دچار نفرین و لعنت شده بود. امروز اگر ما هم امر به معروف و نهی از منکر نکنیم، فقط اون نیست که تو به زبان و خودت به تنهایی به کسی بگویی نکن. يقولون لنا رجعنا إلى المدينة ليخرجن الأعز من الأذى وأنفق مما رزقناكم من قبل أن يأتي أحدكم الموت ويقول رب لولا أقوينا خزائن السماوات والأرض. السلام علينا وعلى عباد الله الصالحين. En tout cas, il y avait 5 hélicoptères. Combien de personnes, j'en sais rien. Et vous avez vu vous-même? Oui. Vous avez les nouvelles de les étudiants sur l'ambassade américaine? Non. En réaction de ce groupe? Non. Merci.